السلام علیکم سئیں۔ اڄ دے ہک سرائیکی دے خوبصورت شاعر، نوجوان شاعر، دبستان کوٹ ادو دے مہاندرے سلیمان ساغر ساݙے یار، ایہو جہے لوگ معاشرے دے وچ انہیں دا ہووݨ خوش بختی ہوندی ہے معاشرے دی۔ ایہو جہے اڳواݨ چاہیدے ہوندن نویں نسل کوں ٹورݨ واسطے۔ اڄ اساں انہیں کوں، انہیں دا سرائیکی کلام سݨسوں، سئیں سلیمان ساغر صاحب کنے۔ قبلہ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ گھر تکڑے ہو؟ تساں جیڑھی شے اپݨی اچھی سمجھو، اوہا سݨا ݙیو سب۔ ضرور سئیں۔ میں شیشہ ہاں توں شیشے وچ۔ واہ واہ۔ میں شیشہ ہاں توں شیشے وچ۔ اڄ ݙیکھ ذرا توں آپ ہیویں۔ واہ واہ۔ ول توں تے میں دی ڳالھ نہ کر، ول ڳالھ مکا توں آپ ہیویں۔ واہ واہ۔ میں شیشہ اندھا شیشہ نئیں۔ واہ۔ میکوں ہتھ وچ پا توں آپ ہیویں۔ واہ۔ میں ساغر میں کوں مار ݙتے، ہݨ میݙا کیا توں آپ ہیویں۔ واہ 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 واہ۔ توں آ میدان اچ اینجھا آ۔ واہ۔ ٻدھ سر تے پڳ جڳ یاد کرے۔ واہ۔ رہ نچدا سچ دی سولی تے نہ کہیں کوں ٹھڳ جڳ یاد کرے۔ واہ واہ۔ نہ پیار دی شہرت پیریں پا۔ واہ۔ تھی مونجھ ولڳ جڳ یاد کرے۔ میݙا ساغر اینجھے لفظ الا آوے قبر تے جڳ جڳ یاد کرے۔ واہ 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 واہ۔ خوبصورت پیغام سئیں۔ غزل دے ݙو شعر۔ کیویں گزری نال اساݙے۔ واہ۔ ریت اچ رل ڳئن لال اساݙے۔ واہ واہ واہ۔ کیویں گزری نال اساݙے۔ ریت اچ رل ڳئن لال اساݙے۔ تیݙے سر تے تاج ہن جیڑھے، اے وی یار کمال ہن ساݙے۔ واہ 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 واہ۔ کیڑھا ݙیکھے سمجھے پرکھے۔ واہ۔ کیڑھا پچھے حال اساݙے۔ واہ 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 واہ۔ اپݨے آپ اچ گم سم تھی کے دردیں نال دھمال اساݙے۔ واہ واہ۔ شالا ساغر ول آوے ہا، ٹالے ہا کجھ کال اساݙے۔ واہ واہ۔ کیویں گزری نال اساݙے۔ واہ۔ سر تے غزل دے۔ بسم اللہ۔ سر تے شام دی شال پوا کے سجھ پیا لہندے۔ واہ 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 واہ، خوبصورت ہے۔ سر تے شام دی شال پوا کے سجھ پیا لہندے۔ ہاں۔ ساکوں رات دا خوف ݙیوا کے سجھ پیا لہندے۔ واہ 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ واپس حالات حاضرہ ہن۔ جی بالکل۔ واپس ولدے پکھڑو زور دا آدھے ویندن۔ ہاں۔ واپس ولدے پکھڑو زور دا آدھے ویندن۔ ساݙے رزق دا راز لکا کے سجھ پیا لہندے۔ واہ۔ اور ݙیکھ غریب دے گھر وچ روٹی اڄ وی کینی۔ واہ۔ ݙیکھ غریب دے گھر وچ روٹی اڄ وی کینی۔ اڄ وی بکھے ٻال سما کے سجھ پیا لہندے۔ واہ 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 واہ۔ ولا پڑھیں، ولا اے شعر کوں ولا پڑھ۔ ݙیکھ غریب دے گھر وچ روٹی اڄ وی کینی۔ واہ۔ اڄ وی بکھے ٻال سما کے سجھ پیا لہندے۔ واہ۔ اور اپݨے رخ تے زلفاں سٹ کے آکھیس میکوں۔ ہاں۔ ݙیکھاں ساغر کھیݙ بݨا کے سجھ پیا۔